مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ بندات ءَ مئے پرمہریں سلاماں قبول کنے۔ ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما وتی گوستگیں مراگشانی تہا بلوچ راجدپتر ءِ سرا یا بلوچستان ءِ راجدپتر ءِ سرا جتا جتائیں مراگش گوں جتا جتائیں مئے زانتکار ءُ کواساناں آرتگاں، وتی چاروک ءُ گوشداروکاناں سرپدی داتگاں۔ بلے بازیں جاگہاں ما دیستگ کہ بازیں جیڑہ ءُ بازیں جنجال یا کہ بازیں سرحالانی باز یا کہ گوشت کنے کہ بازیں تیوری جتا جتائیں نبشتہ کاراں یا جتا جتائیں پٹ ءُ لوٹکاراں جتائیں رنگے ءَ آرتگاں کہ آ من سرپد باں کہ آیانی سرا گپ کنگی ایں، آ بایدیں آیانی سرا دوبارہ پٹ ءُ لوٹ کنگ بہ بی یا کہ ہمے پٹ ءُ لوٹانی سرا یک برے پدا گوں سائنٹیفک چمے ءَ چارگ بہ بنت ءُ مائیگریشن ءِ ہسٹری بہ بیت یا کہ تئی بلوچ ءِ اوریجن ءِ ہسٹری کہ آ چہ حد ءَ تک گوں راستی ءَ گوں سائنسی ءَ گوں سائنسی تک کیلانی ترا ہمگرنچ ایں۔ مرچی مئے تران مراگش ءِ مہمان ایں واجہ ڈاکٹر تاج بریسیگ کہ آ مروچی مارا مغربی بلوچستان ءِ بابت ءَ کہ گجرانی بلوچستان ءِ سرا قبضہ یا کہ گولڈ سمتھ لکیر ءِ کشگ یا کہ دوست محمدی زمانگ ءَ بزاں آخری خان ءِ زمانگ ءَ ءُ خان قلات ءِ سیاسی اور ریاستی رشتہ چی بوتگاں اور آخری خان شاہ ءِ زمانگ ءَ کہ بلوچستان ءِ سرا ارش کو کہ میر دوست محمد چہ رنگ ءَ اور کجام تاریخ ءَ کدی گرفتار کنگ ءُ پھانسی یا پاہو دئیگ بوت۔ ہمے رنگ ءِ سرحالانی سرا مرچی ما تران کناں۔ منتوار ڈاکٹر صاحب، شما اتکے مئے دیوان ءَ مرچی پدا۔ مہربانی، من ہم سلام پیش کناں شمارا ءُ شمئے ہمکاراں۔ سلامت بات ات۔ سلامت بات ات۔ ڈاکٹر صاحب، ما ہمے کسان کہ ما گوشتگ کہ مغربی بلوچستان ءِ قبضہ ءُ ہمے خانانی اولی خان ءَ چہ بگر تاکہ آخری خان، ایشانی قصہ ءُ کہانی ءَ ما ترا جست ءُ پد کناں، یک شتو سرپدی زوراں۔ بلے بندات ءَ ہمے مغربی بلوچستان ءِ کم ءُ باز مارا سرپدی بدے کہ ہمے جغرافیائی حدود یا سیمسر یا کہ آئی ہسٹری، یک سیاسی پشدر ءِ تاریخی پشدر ءِ بابت ءَ مارا کم ءُ سرپدی بدے۔ جوان، چونائی ءَ من چہ اصلی موضوع ءِ شروع کنگ ءَ پیسر، سوال ءِ جواب دیگ ءَ چہ پیسر لہتے خاصیں ٹرمینالوجی آں کہ من شاں اگر چو وضاحت بکناں بہتریں۔ جی، جی۔ مثلاً یکے وتی ایران ءِ نام کہ ایران یا گوستگیں تاریخ ءَ کہ مردم چاری ءُ آ ٹیم ءَ کہ بلوچستان یکے بیتہ، گڑا آ وہد ءَ ایران ءِ لفظ استعمال نہ بیتہ، آ گیشتر پرشیا بیتہ یا فارس بیتہ یا ہما سلطنتانی حاکمانی نام ءَ بیتہ کہ انچو کہ قاجار سلطنت ءُ صفوی سلطنت ءُ اے وڑا۔ ایران ءِ نام ءِ پشدر چی انت؟ من فکر ءَ ایران ءِ نام چونائی ءَ باز نوکیں چیزے۔ چون ایرانی نویسندہ ہمے کوشش کننت کہ ایران ءَ گوں 2000 ءُ 3000 سال ءَ پیسر لنک بدیاں، بلے چونائی ءَ مروچیگیں ایران آ ایران نہ انت کہ ما لوٹیں بلوچستان ءِ موضوع ءَ جدائی ءِ گپ ءَ بلوچستان ءَ بکنیں، آ ایران نہ انت۔ اے ایران حتی قاجاری ایران ہم نہ انت۔ مروچیگیں ایران چہ آئی ءَ پیسر صفوی ایران ہم نہ انت۔ مروچیگیں ایران ترکانی ایران ہم نہ انت۔ مروچیگیں ایران خاص جدا انت۔ ساسانیانی دور ءِ ایران آ عراق بوتگ، آئی پایتخت یا کاپیتال مدائن انت۔ کلاً مروچی اودا نہ انت۔ ترکانی ایران آ بلخ ءُ بخارا بیتگ انت۔ آ مروچی دگہ جاہ انت ءُ ہمے رنگ ءَ غزنویانی ایران خراسان ءُ غزنین بیتگ انت۔ بلے ہو، چونائی ءَ کہ استاں ہمیشہ ناسیونالیست کوشش کننت کہ یک لنکے قدیمی تاریخی اڈ بکننت۔ نوں پمشکا ادا ایران ءُ فارس ءِ نام برے برے ہور ترنت، چیا کہ گوستگیں لٹریچر ءِ تہا تو ایران ءِ نام ءَ مشکل ءَ در بگیجئے ءُ خاص کن اے موضوع ءِ سرا۔ چو زانگ بی کہ ایران ءِ نام کدی چہ پرشیا ءَ چہ بدل بوت اور ایران ءِ شکل ءَ اتک؟ اے موجودہ کہ ایران ءِ نام ءَ 1935 ءَ رضا شاہ ءَ ایر کتا۔ ءُ چہ آئی ءَ چہ پیسر اے نام کہ استاں رسمی طور ءَ ہچ استفادہ نہ بیتا، استعمال نہ بیتا۔ دگہ یک نکتہ ءِ سرا اشارہ بکناں، دولت و سیمسرانی باروا، یعنی اسٹیٹ اینڈ بارڈر۔ جی، جی۔ دولت و سیمسر چونایا ہم ای یک نوکیں چیزے۔ سیمسر وہداں ہمیشہ قبائلانی بنیادا و قبائلانی یونٹی ءِ بنیادا گیشتگاں، یعنی ہما قبائل، ہما ٹرائب کہ نزیک بیتگاں، ہمخون بیتگاں، تو آہانی اتحاد معمولاً وت مہ وت بیتا و اے رنگا ای سیمسر گوں غیر آہاں چہ جدا بیتگ۔ و چونکہ ایرانی بلوچستان ءِ ٹرائب بلوچ انت، لابد اشانی اتحاد گوں ایدگہ دیما بیتہ۔ بلے آدگہ دیما کہ تو برو، ہو، آ سیمسر کہ استاں، جدا انت۔ من آ موضوع سرا کایاں۔ دگہ یک اصطلاحے کہ من اشیا کم کہ واضح بکناں، جی، جی۔ گریٹ گیم ایں۔ دی گریٹ گیم۔ گریٹ گیم کہ بلوچی توکا ای ترجمہ کنگ کم کہ مشکل ایں، بلکہ مزنیں لیب ءِ معنی ءَ بدا، چیا کہ سیاست ءِ کشمکشان گوں لیبا، گوں گیما تشبیہ کننت۔ ہاں، و ای گریٹ، جی ہو۔ و ای گریٹ گیم کہ ہستاں یک مزنیں یک تحولے مئے جامعہ بیتا۔ ای گریٹ گیم ہنچو مزن بیتا کہ ای سامراجیں کشمکش ہنچو باز بیتگاں کہ ای گریٹ گیم ءِ نتیجہ امپراتوری، امپائر ہم پرشتگ انت۔ مثلاً عثمان امپائر و قاجار امپائر کہ مئے موضوع گیشتر قاجار امپراتوری ایں یا سلطنت قاجار ایں۔ جی، جی۔ آ در نتیجہ گریٹ گیم ءِ نتیجہ تضعیف بی۔ و ہمے ضعف قاجار ءِ پرشگ باعث بی کہ بلوچانا فرصتے برسی کہ بلوچ سر چست بکناں و وتا چہ ایرانی تسلط ءَ آزات بکننت۔ یک دگہ اصطلاحے من بگوشاں، گجر ءِ ٹرمینولوجی کہ بری بری بلکہ من اے سوالے کہ شما کرت، آئی جواب دیگ ءَ اشی ءَ استفادہ بکناں۔ گجر چونایا، چونکہ اولی مہاجم کہ ای خطہ ءَ اشاں حملہ کتا، آ قاجار بیتگنت۔ گجر ءِ بلوچی لفظ ہما قجر یا قاجار چودا اتکا۔ پمیشکا ما ہنو ہما غیر بلوچاں و گیشتر فارساں ہم کہ استن قاجار ءِ یا ہما گجر ءِ لفظا یوز کنیں۔ اے یک قبیلہ بوتا کہ قاجار یک قوم، جی ہو۔ نسلے؟ جی ہو، قاجار ہم چنت یا مجموعی از قبیلہ بیتا، بلے ایران ءِ حاکم بیتگاں۔ اے چو بیتا کہ ہمیشہ قبیلہ یعنی مستریں قبیلہ، قبیلیانی اتحاد بیتا، چونکہ من پیسر اشارہ کو۔ و قبیلیاں مستریں قبیلے سردار یا خان آ کہ استاں شاہ یا سلطان ایر کنگ بیتا۔ قاجار ہم ہمیں وڑا یک قبیلے بیتا، بلے یہ قبیلہ پرشیا ءِ حاکم بیتا کہ مروچی ما ایران گوشیں۔ نوں من کایاں تئی اصلی موضوع بزاں ہما جست ءِ سرا کہ مغربی بلوچستان ءِ سرحدات کجا انت؟ جی، جی۔ چہ مغربی بلوچستان چونایا انچو کہ من اشارہ کو، بلوچانی ہوملند ایں، بلوچانی سرزمین ایں و آئی اتحاد گوں بلوچان ایں و آئی رشتہ خونی ایں۔ آئی توکا اے رنگی سرحد کہ نوکیں سرحد کہ موجود ہستنت، آ دگہ بحثے، بلے قدیمی سرحد طبیعی انت، نیچرل انت، نیچرل باریئر انت۔ نیچرل باریئر چو وسیع انت کہ آہاں ہر وہدا یک مزنیں فاصلہ یے ایر کتگ۔ آ دشت انت، کویر انت، رودخانہ انت، و اے وڑا بلوچ کہ ہستاں چہ غیر بلوچاں، چہ فارساں، چہ ترکاں، چہ گجراں، گوں اے نیچرل باریئراں ہمیشہ و ہمیشہ جدا بیتگ انت۔ بلوچستان یا سیستان و بلوچستان ہم مرچاں گوشاں، آ ایران ءِ مستریں صوبہ ایں۔ و آئی ءِ، البتہ ہما صوبہ کہ مروچی ایران آفیشل آئی ءَ صوبہ یے زانت، 11 درصد ایں، بلے چونائی ءَ ہما اول رند ءَ کہ اشاں صوبہ اڈ کتگ، آ 18 درصد ءِ حساب ءَ کپیت۔ یک چیئے کمیں دگہ کمیں من وضاحت بکناں تو اے ٹرائبل یونین کہ بلوچانی بیتا، اے بلوچانی ٹرائبل تاریخی طور تا اودا کہ ما زانیں، تا اودا کہ مئے مثلاً معلومات توکا ہستیں، چی ملکانی دورا بگر کہ بلکیں جلال خان شاید، بعد گوشاں میر جلال خان اولی ملک ایں۔ تا آ دورا بگر، رندانی دورا بگر و احمد زیانی دورا بگر، اے سرزمین یک سرزمینی بیتا و یک ملکی بیتا و اے بابت باز تاریخی گواہ ہستیں۔ البتہ ایشی ءَ ایرانی وت ہم کہ ہستاں مننت۔ قاجار ءِ دور ءَ چہ پیسر، و چونائی قاجار ءِ دور ءَ ہم کہ ہستاں چہ فتح علی شاہ قاجار ءَ چہ پیسر ایرانیاں ہچ ادعائی اے سرزمین ءِ سرا نہ بیتہ۔ او اے بابت ءَ البتہ بلوچانی فولکلور استاں، شعر و شاعری استاں، روایات استاں، خاطرات ہستنت، ڈنی سیاہانی کوہنیں نوشتہ ہستنت، نقشہ ہستنت کہ آ ٹوٹل اے چیزا ثابت کننت کہ بلوچستان یک سرزمین بیتہ، آئی نام بلوچستان بیتہ، ملک بلوچی بیتہ، بلے بلوچستان کہ استاں یعنی شرقی و غربی نہ بیتہ و یکیں بلوچستان ءِ نام ءَ زانگ بیتہ۔ و اے سلسلہ تاکہ 19می قرن، سوری، تاکہ 18می قرن ءِ اواسط ءَ جاری بیتہ۔ گڑا بلوچستان اولی سر ایش کہ ایران ءَ کدی اور چون گڑا بلوچستان قبضہ کو؟ جی ہو۔ اے چیزا من کایاں، اشکہ 18می قرن ءَ گوشتاں کہ گریٹ گیم ءِ دور ایں، انگریز انڈیا ءَ گری۔ نوں ہمے وہدا چہ کہ استاں اے تغییرات شروع، پچی کہ اے ہمے وہد ایں کہ ایران ءِ تہا یک سری تغییرات مزنیں کپی۔ مثلاً ایران کہ ما گوں مرچیگیں ایران ایں، 1828 ءَ چہ اے درکت بہر بی۔ اشی شمالی خطہ کہ مروچی آ وت جدائیں جدائیں اسٹیٹ آں، آ گرجستان و ترکمنستان و دگہ باز اسٹیٹ آں، اشانا روس قبضہ کن و آ ایران ءِ بلکیں یا پرشیا ءِ آبادتریں منطقہ ہما بیاں۔ نوں اشانی روگا چہ رند تو کہ استاں ایران ءِ سرزمین درکت بہر بیت۔ اے ہم یک علتے کہ ایرانیانا فکر ءِ توکا فرمائی کہ آ کمپنسیشن ءُ جبران کجا نیمہ بکننت و آ خالیگین و ضعیفیں و نزورتریں لنک کہ موجود بیت، آ جنوب بیت و بلوچستان ءِ نیم بیت۔ انگریز و روس ءِ کشمکش ءَ مزنیں نقشے اے بابت ءَ ہستیں۔ بلے اشی کہ مغربی بلوچستان کدی و چون جدا بیت، اے کوئسچن ءَ گوشاں انچو کہ من اشارہ کو، 18می قرن ءِ اواسط ءَ تقریباً اے وہدی بلوچ نہ تیوکا بلوچستان ءِ حاکم ایں، بلکہ آ سیستان ءِ ہم حاکم ایں، آ سندھ ءِ ہم حاکم ایں۔ سیستان ءَ سنجرانیانی تسلط ہستیں و سندھ ءَ تالپورانی حکومت ہستیں۔ یعنی بلوچ مزنیں طاقتے تاکہ 18می قرن ءِ اواسط ءَ۔ جی، جی۔ نی ہمے دور ایں کہ بلوچ ءِ زندگی ءِ سرا، یعنی ہمے دور ایں کہ انگریز کئے تو ادا کہ استاں، روس و انگریز ءِ رقابت شروع بیانت و آ کہ استاں پرشیا ءَ کئیت بہر کنت۔ نوں اے وہدا کہ استاں بلوچ ءِ سرزمین ءِ سرا چم سک بیانت۔ انگریزانی گوں دگہ نیتے و فارسانی گوں دگہ نیتے۔ جی۔ ایرانیانی ہمے کہ پرشین یا ایرانیانی ایشانی بلوچستان ءِ سر ءَ قبضہ کنگ ءِ مقصد چی بوتا؟ یعنی چہ ادا چنت چی ہست نا؟ یکی و ہما اشن کہ ایرانیان وتی ملک کہ استاں چہ روسانی دستا، آئی ملک ءَ پروش وارتگ ات، آہانی ملک روسانی دستا کپتگ ات۔ دگہ نیمے مستریں بلکیں انگریز ءِ حضور ات۔ انگریز کہ استاں انڈیا گپتگ ات و ہمے وہدا انگریز کہ استاں اشان فکر پلان کتگ ات کہ انگریز بلوچستان ءَ بیت، افغانستان ءِ سرا حملہ ای کتگ ات۔ تو اے کہ استاں یک مزنیں ترسے۔ و سیمی ایش انت کہ قاجار سلطنت ءَ وقتی کہ، قاجار سلطنت وقتی کہ آئی ملک بہربانگ بیتگ ات و پرشتگ ات، آ ہمے بہانے ءَ ترتگ ات کہ آ ایشی جاہ کہ استاں پدا پورو بکن و ایشی جاہ بلوچستان ات۔ بلوچستان ءِ گرگ ءِ آہانی مستریں بہانہ پیسرا اے وڑا کت کہ اودا آہانی یک کرمان ءِ حاکمے، آئی نام آغا خان محلاتی۔ اے آغا خان محلاتی ءَ گوشاں کہ آغا خان محلاتی آ گوں انگریزاں ہور ایں، آ توطئہ کنگ ایں، آ کانسپیریسی کنگ ایں، آ لوٹی ایران ءَ پروشی، کرمان ءَ، یعنی آ کرمان ءِ حاکم بی، آئی ءَ کرمان ءَ چہ ایران ءَ جدا بکن۔ لہذا اے آہانی اولی بہانہ بی کہ آ گوشاں کرمان بلوچستان ءِ طریقہ ءَ اے کار بیت۔ لہذا انچو کہ انگریز ءَ وتی فارورڈ پالیسی آرتہ دیما و وتی ملک ءِ دارگ ءَ آ دیما اتکگ و اے خطہ، بلوچستان و افغانستان گپتگاں، ما ہم ہمے سیاست ءَ دیما بریں و بلوچستان ءِ سرا حملہ کنیں۔ اشانی اولی حملہ بہانہ ہما آغا خان گرگ بی، آ تچی بلوچستان طریقہ گویا تچی انڈیا ء روتیں۔ اشانی اولی ہما حملہ کہ شروع بی 1843 ء بی کہ آغا خان رند کپاں۔ 1843 ء اے حملہ کہ اے بلوچستان سرا کناں، اے بمپور ء چپ و چاگردا بیت، ادا کاینت چیزے غارت کننت، لہتے مردما گرنت، اموالا تاراج کننت، و بلے پدا روانت۔ دومی حملہ اشانی چار پنچ سال بعد بی۔ اے رندا باز وسیع اے کسے حملہ کناں۔ اے بلوچستان ء توم شمالی بلوچستان ء سراوان ء ہم گرنت۔ و باز مردم کہ استن اسیر کن، چنت ہزار مردم گرنت، لہتے گوشن 4000 و لہتے گوشن 40000۔ حالاں اشی آمار مئے دستا نہ انت۔ بلے اے مردماں اسیر کنن، برنت کرمانا و پدا کہ استن ایران شمالا، نوردرن ایرانا اشان بہا کننت۔ یک جالبیں گپے، عجیبیں گپے اش انت کہ اے مردمانی توکا یکے بلوچستان ء مشہوریں شاعر ملا نور محمد بمپشتی بی، یا ہمے رمب توکا، غلامانی توکا ہور بی۔ گڑا ملا نور محمد بمپشتی ء گوشنت کہ بمپور ء حاکم لوٹائینی و آ زانت کہ یہ شاعرے و وہداں چو بیتا کہ شاعراں ہم شعر گوشتگ و ہم شعر ونتگ۔ نوں ملا نور محمد ء پرماینت کہ تے شعر بوان۔ گوشی آ امتناع کنت۔ ملا نور محمد گوشی کہ من ڈن ء سرزمین ء بلوچی شعر نواناں۔ نوں ای وڑا ملا نور محمد ء زبان ء برنت۔ و رندا آزات بیتگیں اسیر اے قصہ ء پدا، ہما اسیر کہ آزات بینت و پدا کاینت، اے قصہ ء ملک ء تہا کارنت۔ دگہ یک مہمیں نقطہ بلوچستان ء غربی تصرف ء ٹیلیگراف لائن ہم حساب کنگ بی۔ ٹیلیگراف لائن آ وہداں سک مہم بیتا، انچو کہ مروچی انٹرنیٹ مہم ایں، یا ہمے گیس ء پیپ لائن کہ چین ء براں مہم ایں۔ انگریز ء واسطہ آئی ء را باز حیاتی یک مسئلہ بیتا۔ و اے بایدیں چمی خطہ ء چہ بغداد ء آہاں شروع کتا، انچو آرام کتا، جنوب ء چہ بلوچستان ء سرزمین ء چہ گوستا۔ ادا ہم ایرانیاں کہ استن بلوچستان ء اہمیت مارتا و ایرانیاں ہمے چی کتا کہ چیا کہ استن اشانی دست ہم اے مسئلہ ء مان مبی۔ و آ کوشش کنن کہ انگریزاں متقاعد کنن کہ آ بلوچستان ء سرا نفوذ داراں و آ تواننت کہ استاں اے پائپ لائن ء تحفظ بکناں۔ البتہ انگریز اے چیز ء مطمئن نہ بی، پرچیا کہ ہما قرارداد کہ موجود آں، آ قرارداداں انگریز گوں گیشتر ہما لوکل محلی سرداراں کنت۔ بلے چونہ گجر ہم، یعنی ایرانیاں ہم اے چیزا، یعنی ایران ریکارڈانی توکا ہم ہستن کہ آ گوشن کہ ما شمارا اے سپورٹ کنیں و حمایت کنیں کہ اے لائن، یعنی ٹیلیگراف خط چی جاشکا دانکہ گوادر ء بروت و سر بہ بی۔ جی۔ ہمے گولڈ سمتھ لکیر ء ہمے کہ لائن ء کہ گوشگ ء انت، گڑا ادا ہمے ایرانیانی جند ء کردار چی بوتہ؟ پرشین ء گڑا ایشی تہ ہمے کہ انگریز ء کشتگ گولڈ سمتھ۔ جی ہو۔ ہاں، گولڈ سمتھ لائن پدا کہ استاں، شش ہپت ٹیلیگراف لائن ء چہ پدا رند گولڈ سمتھ لائن کہ استاں نوں دیما کئیت 1871 ء۔ گولڈ سمتھ لائن کشگ ء ٹیما، چوبکہ اے ٹیما یعنی گجر کہ استاں حملہ کن بلوچستان ء تقریباً گریت، یعنی بلوچستان، مغربی بلوچستان آئی ء کنٹرول ء بی۔ آئی ء چو کنٹرول ء بی کہ مثلاً آ رنگا کہ خان آف قلات لوٹیت تی لائن کشگ بی، گولڈ سمتھ لائن ء، مثلاً ہنوگیں لہتے جاہ استاں کہ پیشن، اسپندک، کوہک، اے ہما بنیادی طور ء کہ استاں خانیت ء توکا بیاں۔ بلے گجر انچو طاقت بی کہ آ ایشاں کنورٹ کن۔ بلے ٹیلیگراف لائن ء کشگا یعنی درگت ایران باز لوٹوک بی، چیا کہ ایران ء ہمے ترس بی کہ چو مہ بیت کہ انگریز ادا مداریت و انگریز دیمترا بکنزی۔ اے بابت ء بازیں ریکارڈ ہم ہستیں کہ ایرانی انگریز ء چہ درخواست کننت کہ یک توافقے اے بابت ء گوں آہاں بہ بیت و یک لائنے کشگ بہ بیت۔ بلوچ ء نمائندہ کہ چہ خانیت ء نیما بیاں مستر مشہورترین آں چہ میر فقیر محمد بیزنجو بی۔ چونہ اشاں کہ استاں اے لائن ء کشگ ء مخالف بیاں۔ اے ٹوٹلی ہمے گوشاں کہ آ مئے ملکیں گجر ء گپتہ۔ و اے کہ استاں لائن ء کشگ آئی ء را مشروعیت دا، لیجیٹیمیسی دا۔ بلے چونہ اے کہ استاں اپوزیشن ء توکا نیاں۔ نہ بیاں۔ و خانہ ءِ تہا ما داشتی بکناں۔ داشتی بکناں۔ اشانی مزنیں کوشش ہمے بی کہ اے خانہ ءِ تہ بارڈر ءَ وسیعتر، وسیعتر بکناں کہ اے چیز ہم توکا زیات کامیاب نہ بینت۔ بلے گوں اشانی مخالفت ءَ اے مرز کشگ بیت۔ بلے یک چیز دگہ ہم است، مرز ءِ کشگ ءِ وہدا اے تیوکا کہ استاں، خانہ آف قلات ہم نہ بی، بلکہ سلطنت آف عمان ہم کہ استاں کلیم کن، پچے اے کوسٹل ایریا ہمشانی دستا بی، یعنی سلطنت آف عمان ءَ چہ جاشکا داں چہبار ءَ تا گوادر ءَ۔ تو آ اے ٹیما ادا حکومت کنگ بیاں۔ آ کلیم کناں کہ اے ایرانی بلوچستان، خاص جنوبی مکران، اے مئیگ ایں۔ بلے آنی گپ زیات کنسیڈر کنگ نہ بیاں، پچے مزنیں طاقت اے ٹیما ایران بیت و انگریز بیت۔ تو آ وتی میل مطابق ءَ تو اے لینا کشنت۔ جی ڈاکٹر صاحب، ما انچو کہ تاریخ ءِ پشدر ءَ گنداں کہ تو گوشئے کہ ہمے 20می کرن ءَ کہ بلوچانی مطلب ہمے کہ یکجائی، یک اتفاقی، یک ہوری، کہ ہمے سوچ ءُ فکرے کہ آیاں ایر کرتگ ءَ وتی باندات ءِ ہاتر ءَ، گڑا ہما ریزن یا ہما علت چی بوتگ اتاں کہ بلوچاناں آرت چو یکجائی کرتاں اے کرن ءَ؟ جی ہاں۔ چوناہا ایشی مستریں علت اش انت کہ یعنی 20می کرن ءِ بنگیج ءَ اے ٹیم ءَ مزنیں چیر و سر چست و ایر بیگ ءَ انت۔ مثلاً جنگ جہانی اولی نزیک بیان انت، بلے مستریں ہم وت گجر ءِ نزور بیگ ءَ انت۔ یعنی قاجار ءِ حکومت وتی انٹرنل کانفلکٹاں، ہما داخلی تضادانی توکا روگ ءَ انت، آئی ءِ توکا کشمکش بی و جنگ داخلی بی۔ و دگہ چیزے کہ ایرانیان آئی ءَ گوشاں انقلاب مشروطیت، یعنی کانسٹیٹیوشنل ریولوشن۔ آ یک چیزے بی کہ ایران ءِ توکا چست بی، ایران وت کہ استاں فروپاشی ءِ نیما، پرشگ ءِ نیما، ہرجگ ءِ نیما روان بیت۔ بلوچ اے چیزا ریئلائز کناں۔ تو اے آیانی واسطہ یک شریں فرصتے بی۔ اے رنگا کہ استاں بارانزئی گوں دگہ چیزے ٹرائب ءَ متحد بیاں و آ کہ استاں گجرانی گاریسن ءَ یا ہما مین اسٹے ءَ کہ آ بمپور ءَ بی، آئی سرا حملہ کناں۔ چونہ بارانزئی پیسرا ہم کہ استاں پہ حدے پاورفل بیاں و سرباز کلات آہانی دستا بی۔ بلے آ اے طریقہ گوں پہرے ما ٹرائب سرداراں گوں یک چیریں اتحادے کننت و یک ہجومے کننت گجر ءِ سرا و گجر شکست وا اے جنگ ءِ توکا و ات تچیت، جگریت، گاریسن ءَ دیم the و آ کلات کہ استاں یا گاریسن اشانی دستا کپیت۔ نوں اے کہ استاں اشانی ہما پاور بیس ءِ، قدرت ءِ پایگاہ ءِ بنگیج بیت۔ چونائی ءَ دگہ چنت برا ہم کہ استاں گجر ءِ پوج حملے کن چی کرمان ءَ، چی نصرت آباد ءَ، بلے آ کامیاب نہ بی۔ دگہ تقریباً گوشت کنے 1900 ءَ چی رند داں کہ 1928 ءَ 30 سال ءِ حساب ءَ اے ملک اشاں بلوچانی دستا بی، یک شکلی خود مختار و آزات بی۔ اگرچہ گجر آہانی آزاتی ءَ بہ رسمیت پجا نیاری و آ ہر وہد ءَ کلیم کن کہ نہ، بلے ادا گجر ءَ ہچ دخالتے نہ بیت۔ دخالت چون نہ بیت کہ حتی انگریزانی وتی نوشتہ استاں، یعنی AGG، Agent to the Governor General of Balochistan، درست یک سالے پیسر، یعنی 1927 ءَ، 28 ءَ گجر حملے کن، آ یک رپورٹ لکھی کہ آ گوشی اے ملک ءِ بارڈر کہ ما کشتگاں انٹرنیشنلی ما ریکگنائز کتا ایز اے پرشین بلوچستان، بلے ادا پرشین بلوچستان ءِ نام و نشان، پرشین ءِ نام و نشان نیست۔ اے بلوچانی بلوچستان ایں۔ نوں ہمے دوران کہ 1922 ءِ زمانگ ءَ منی خیال ءَ دوست محمد کہ آزادی ءِ اعلان کن، گڑا ہمے آزادی ءِ اعلان ءِ جند ءِ نوعیت چی بوتہ؟ شہ باقاعدہ آفیشلی اعلان کرتہ شہ گجر ءَ؟ نہ، اے رنگیں چیزے اے وڑا نہ بیتہ۔ دوست محمد خان ءِ وتا چاہیے چہ پیسر یک حاکمے بی بہرام خان۔ آ کہ استاں باز پاورفل بی، چہ دوست محمد خان ءَ ہم پاورفل تر بی، آ چو بی کہ کیچ ءِ سرا حملے کن۔ کیچ و گوادر و اے خطیانی سرا ہم کہ استاں آ حملے کن، آ پاور پوزیشن ءِ توکا بی۔ بلے آ کہ استاں 1918 ءَ انچو وفات کن۔ گڑا آئی ءَ چہ رند آئی ءِ برازاتک حاکم بی دوست محمد خان۔ دوست محمد خان ءِ دور ءَ کہ استاں ایران ءِ توکا یک مزنیں تبدیلی بیت، اودا ہمے ریولوشن، کانسٹیٹیوشنل ریولوشن کئے۔ جی، جی۔ تو ایرانیان کہ استاں لوٹنت کہ ادا ہما ادا ریپریزنٹیٹیو بہ بی، یعنی پروونساں درستاں آ بلوچستان ءَ پروونس کنسیڈر کناں۔ بلے ادا اے کہ استاں الیکشن و انتخابات و اے چیزا نہ مناں و الیکشن ہم نہ مناں و ہچ انتخاباتے و ہچ نمائندہ بلوچانی چی بہرام خان ءِ دور ءَ، چی دوست خان ءِ دور ءَ بلوچ ءِ نمائندگی نہ کن، کلاں آئی چیزے مخالف بیاں۔ گڑا ایرانی گجر وت کہ استیں یک دگی مردی ءَ چی بما کرمان ءَ چی از بلوچ ریپریزنٹیٹیو پارلیمنٹ ءِ توک ءَ نندیناں، آ پدا چنت سال ءَ مری، بلے آئی ءَ ہچ ربطے تعلقے گوں بلوچاں نہ بی، پچی کہ بلوچانی نمائندہ نہ بی، ادا ای مخالف بیاں کلاں، گجر ءِ چی ءِ دخالت کنگ ءِ مخالف بیاں۔ گڑا ایشی خان کلات ءِ گوں بارانزئی آں، ایشانی اے حاکمانی ایشانی ریاستی تعلقات یا کہ ایشانی چی رشتہ چی بوتگ اوں؟ جی ہم۔ بارانزیانی رابطہ گوں خان آف کلات ءَ، تو بچار ای ہمے دور ایں کہ محمود خان دوم حکومت ایں کلات ءِ تہا۔ محمود خان دوم یک باز نزوریں حاکمے۔ و پدا آئی چماں کور بی۔ پدا آئی کہ استاں مشاور یک مردے، آئی گوشنت سر شمس شاہ۔ آ وت بلوچے ہم نہ بی۔ آ کہ استاں غیر بلوچی بی۔ آئی وزیر اعظم بی۔ در حقیقت حکومت ءِ است و نیست ہما بی۔ و آ گوں بلوچ نیشنلسٹاں ٹوٹل مخالف بی۔ ہمے ٹیما ہمودے بلوچ نیشنلسٹ یوسف علی خان مگسی یا دگہ کہ استاں آ درو چیر بیاں، تبعید بیاں، یوسف علی خان کہ استاں نزان لاہور ءَ تبعید بی۔ تو ای وڑا پدا بہرام خان، سوری، محمود خان آ ٹوٹل وابستہ بی، آئی ءِ کہ است جند وتی نزور بی، و ہما کارانی کنوک آ ہما مردم بیاں کہ انگریز ءِ کہ استاں وتی دست نشاندہ بیاں۔ تو ای وڑا گوشت کن کہ بہرام خان، یعنی چی محمود خان ءِ نیما یہ رنگی کمک انتظار بلکہ اشاں ہم نہ بی، بلے چو گوشنت کہ دوست محمد خان ءَ، یعنی اے چی ایں کہ ہمے ٹیم ءَ کہ گجر کہ لوٹی حملہ بکن، اے ریئلائز کناں کہ گجر نوں مئے سرا حملہ کن، چی پیسرا کاغد و کراچ کن، آ یک نمائندہ یے راہ دا محمود خان ءِ سرا۔ گویا محمود خان آئیا جواب نہ دا، بلے آ دگہ یک ہیئتے پدا انگریز کوئٹہ ءَ ایجنٹ ٹو گورنر جنرل ءِ سرا، یعنی انگریز ءِ چو برٹش بلوچستان ءَ کہ انگریز ءِ حاکم اودا بی، اودا راہ دا۔ آ اودا ہم کہ استاں ای تی چیزی آئی دستا نہ کپی۔ پدا من وتی انٹرویو آنی توکا جاگہ جاگہ ہمے منا رستہ کہ گوشاں یوسف علی مگسی ءَ آئی ءَ را ہمے کوشش کتا کہ گوں ایرانی بلوچستان ءَ کنتکٹ بہ بی۔ و چیزے مردم گوشنت، من ایشی ءَ را کنفرم کت نہ کناں کہ آ تا مگس ءَ ہم شتہ، یعنی ایرانی بلوچستان یک جاہے اتکہ گوشنت مگس۔ مگس۔ بلے ایشی ءَ دگہ گیشتریں چیزے مئے دست ءَ نہ کپتہ۔ دوست محمد خان ءِ وتا چاہیے چہ پیسر یک حاکمے بی بہرام خان۔ آ کہ استاں باز پاورفل بی، چہ دوست محمد خان ءَ ہم پاورفل تر بی، آ چو بی کہ کیچ ءِ سرا حملہ کن۔ کیچ و گوادر و اے خطیانی سرا ہم کہ استاں آ حملہ کن، آ پاور پوزیشن ءِ توکا بی۔ بلے آ کہ استاں ہم 1918 ءَ انچو وفات کن۔ گڑا آئی ءَ چہ رند آئی ءِ برازاتک حاکم بی دوست محمد خان۔ دوست محمد خان ءِ دور ءَ کہ استاں ایران ءِ توکا یک مزنیں تبدیلی بیت، اودا ہمے ریولوشن، کانسٹیٹیوشنل ریولوشن کئے۔ جی، جی۔ تو ایرانیان کہ استاں لوٹنت کہ ادا ہما ادا ریپریزنٹیٹیو بہ بی، یعنی پروونساں درستاں آ بلوچستان ءَ پروونس کنسیڈر کناں۔ بلے ادا اے کہ استاں الیکشن و انتخابات و اے چیزاں نہ مناں و الیکشن ہم نہ مناں و ہچ انتخاباتے و ہچ نمائندہ بلوچانی، چہ بہرام خان ءِ دور ءَ، چہ دوست محمد خان ءِ دور ءَ بلوچ ءِ نمائندگی نہ کن، کلاں آئی چیزے مخالف بیاں۔ گڑا ایرانی گجر وت کہ استاں یک دگہ مردی ءَ چہ بما کرمان ءَ چہ از بلوچ ریپریزنٹیٹیو پارلیمنٹ ءِ توکا نندیناں، آ پدا چنت سال ءَ مری، بلے آئی ءَ ہچ ربطے تعلقے گوں بلوچاں نہ بی، پچی کہ بلوچانی نمائندہ نہ بی، ادا ای مخالف بیاں کلاں، گجر ءِ چی ءِ دخالت کنگ ءِ مخالف بیاں۔ گڑا ایشی خان کلات ءِ گوں بارانزئی آں، ایشانی اے حاکمانی ایشانی ریاستی تعلقات یا کہ ایشانی چی رشتہ چی بوتگ اوں؟ بارانزیانی رابطہ گوں خان آف کلات ءَ، تو بچار ای ہمے دور ایں کہ محمود خان دوم حکومت ایں کلات ءِ تہا۔ محمود خان دوم یک باز نزوریں حاکمے۔ و پدا آئی چماں کور بی۔ پدا آئی ءِ کہ استاں مشاور یک مردے، آئی ءَ گوشنت سر شمس شاہ۔ آ وت بلوچے ہم نہ بی۔ آ کہ استاں غیر بلوچی بی۔ آئی وزیر اعظم بی۔ در حقیقت حکومت ءِ است و نیست ہما بی۔ و آ گوں بلوچ نیشنلسٹاں ٹوٹل مخالف بی۔ ہمے ٹیما ہمودے بلوچ نیشنلسٹ یوسف علی خان مگسی یا دگہ کہ استاں آ درو چیر بیاں، تبعید بیاں، یوسف علی خان کہ استان نزان لاہور ءَ تبعید بی۔ تو اے وڑا پدا بہرام خان، سوری، محمود خان آ ٹوٹل وابستہ بی، آئی ءِ کہ است جند وتی نزور بی و ہما کارانی کنوک آ ہما مردم بیاں کہ انگریز ءِ کہ استان وتی دست نشاندہ بیاں۔ تو اے وڑا گوشت کن کہ بہرام خان، یعنی چہ محمود خان ءِ نیما اے رنگیں کمک ءِ انتظار بلکہ اشاں ہم نہ بی، بلے چو گوشنت کہ دوست محمد خان ءَ، یعنی اے چی ایں کہ ہمے ٹیم ءَ کہ گجر کہ لوٹی حملہ بکن، اے ریئلائز کناں کہ گجر نوں مئے سرا حملہ کن، چی پیسرا کاگد و کراچ کن، آ یک نمائندہ یے راہ دا محمود خان ءِ سرا۔ گوئے محمود خان آئی ءَ جواب نہ دا، بلے آ دگہ یک ہیئتے پدا انگریز کوئٹہ ءَ ایجنٹ ٹو گورنر جنرل ءِ سرا، یعنی انگریز ءِ چو برٹش بلوچستان ءَ کہ انگریز ءِ حاکم اودا بی، اودا راہ دا۔ آ اودا ہم کہ استان ای تی چیزی آئی دستا نہ کپی۔ پدا من وتی انٹرویو آنی توکا جاگہ جاگہ ہمے منا رستہ کہ گوشاں یوسف علی مگسی ءَ آئی ءَ را ہمے کوشش کتا کہ گوں ایرانی بلوچستان ءَ کنتک بہ بی۔ و چیزے مردم گوشنت، من ایشی ءَ را کنفرم کت نہ کناں کہ آ تا مگس ءَ ہم شتہ، یعنی ایرانی بلوچستان یک جاہے اتیں گوشنت مگس۔ مگس۔ بلے ایشی ءَ دگہ گیشتریں چیزے مئے دست ءَ نہ کپتہ۔ بلے یک چیزے ظاہر ہے، ہمے ٹیما مگس ءِ حاکم کہ چو زانگ بی آ دوست محمد خان ءِ طرفدار ہم نہ بی۔ مگس ءِ حاکم آ کہ استاں، شاہ جان مگسی نام بی، آئی ءَ انچو یوسف علی مگسی ءِ عنوان ءَ۔ تو آ کہ استاں ٹوٹل گوں دوست محمد خان ءَ تضاد توکا بی، آ اے مخالف ہم نہ بی، شاید ہم ایشان لنکی بیتا گوں آ شاہ جان مگسی ءَ بیتا، من نزاناں۔ بلے چوناہا اے رنگیں یک شریں اطلاعات دقیق دستا، مئے دستا نہ کپتا۔ ہاں، ایشی گڈ سری جستا من ترا کناں، یک ذہن منی اولا ما کلیئر نہ اتاں، جستا تو من ذہن نشتگا۔ انگریز ءِ کردار بلوچ و گجر ءِ جنگ ءَ چون گندگ بیتیں؟ ایشی کم مختصراً سرپد کن۔ جی ہو، انگریز ءِ کردار باز مزن ایں، چیا کہ انگریز پیسرا تو زانے، چہ گجر ءِ آیگ ءَ پیسر ہمے مغربی بلوچستان ءِ شمال ءِ قسمت خاش انگریز دستا بہ انگریز چاں گری۔ رندا انگریز ریئلائز کن کہ استاں آئی دارگ نہ بیاں یا ہمے ٹیما روس ءَ ہم انقلاب بیت تو بلکہ انگریز وتی فوجا چدا چی یعنی شمال، ایرانی بلوچستان شمال ءَ کشی۔ انگریز وتی تمامیں ہما امکاناتاں آ کہ استاں گجر ءِ حوالہ ءَ کنت۔ یعنی و دگہ دیمے کہ استاں انگریز ہما سرداراں، بلوچ سرداراناں توصیہ کن کہ شما گوں رضا شاہ ہمکاری بکنے، گوں دوست محمد خان ہمکاری مکنیت۔ اے بابت ءَ من یک کاگدے چہ ہما برٹش لائبریری ءَ منی دستا کپتگ ءَ، رپورٹے کہ ریگیانی سردار، آئی نام تاج محمد ایں، آ نامہ لکھی انگریز ءِ سرا کہ شما و روگ ءَ نی اے ملک ءَ دوست محمد خان گری، شمئے خیال چی ایں، ما چون کنیں؟ گڑا آ ایشی جواب ءَ نویسن کہ شما گوں ایرانیاں ہور بئے، شما گوں گجر رضا شاہ ہور بئے۔ او ہمے پیشنہاد ءَ دات۔ او حقیقت اش کہ سردار چوناہا سرحد ءِ سردار زینف بیاں، سردار سرحد ءِ سرداراں انگریز ءِ، انچو کہ مئے اے مشرقی سرداراں، آ انگریز ءِ حقوق بگیر بیاں۔ و رندا آ بلکہ ہمے ترساں کہ رندا کہ انگریز کہ رو گجر بلکہ ہما حقوق ءَ بحال کن۔ چہ گجر ہمے وعدہ ہم دیاں، بلے ممکن ہے دوست محمد خان اے ملک ءِ کنٹرول ءِ توکا بیاری، یعنی سرحد ءَ بسر ناردرن بلوچستان ءَ، گڑا ممکن ہے مئے وضع خراب بہ بیت۔ اے ہم یک علتے بیت کنت، بلے ایشی ظاہر ہے کہ ہما ٹرائبل چیف سردار تو اے جنگ ءِ ٹیما کہ گجر کہ استاں لشکر کشی کن، آ گوں گجر ءَ ہمداہداری کناں۔ و حتی چیزے مکران ءِ سردار ہم کہ استاں، اے کار ءَ کنت۔ اے ہبرے من اے چیز ءَ کم کہ بگشاں، بلکہ تئی وقت سک کم ایں۔ ایشی کہ یک مردمے، یک سردارے چوناہا من وت ہم، یعنی ما ارلی 80s ءَ ملاقات کتگا کہ آ ہمے جنگ ءَ ہور بی۔ و نام آ سردار ءِ نام میر یار محمد بلیدئی، آ کہ سربوگ ءِ سردار ات۔ سربوگ کسرکند ءِ نزیک ءَ یک جاہے۔ تو آ ورنا بیت، تو آ جنگ ءِ توکا ہور بیت، تو آ وت ہم قوم پرستیں مردمے بی۔ آ گوشی کہ آ ٹیما ما کہ گجر ءِ آیگ ءِ حملہ ءِ حال کہ بی، چہ گجر پیسرا کہ استاں یا بری آ سراوان ءَ گری، یعنی بمپور ءَ کہ کیپٹل سٹی بی، ادا نگی، سراوان کہ افغانستان ءِ نزیک بی، چہ گجر ءَ ترس بی کہ بلکہ افغانستان ءِ طرف ءَ سپورٹ برسی۔ جی۔ تو آ سراوان ءَ گری۔ نی آ گوشی ادے سرداراں ما درستاں متحداً کہ است سوگند وارتا کہ تا آخری لحظہ ما جنگ کنیں۔ بلے چنت روچ ءَ رند کہ وقتی پوج یہ نیما آیاں بیتا، ما ریئلائز کتا کہ نہ، باز سردار کہ استن پہ دل ہور نہ ایں۔ و یہ طریقہ میر دوست محمد خان ءَ وہ چیزے سردار تنہا پش کپت۔ و لہتے ہما سرداراں کہ ہم سوگند و ہم پیمان بیتگاں، آہانا در حقیقت چیرکائی گجر ءِ پلہ داشتگ۔ و دگہ چیز، دگہ یک علتے ما ایشی ءَ را کمکے توضیح بدیاں، پدا مئے سوشل سیٹ اپ ایں۔ پچی ما کہ استن ٹرائب و قبائل بیتگیں۔ جی، جی۔ نیشنلزم ءِ واسطہ، اسٹیٹ ءِ واسطہ کہ استن میڈل طبقہ متوسط ضروری ایں۔ انٹیلیجنسیا ضروری ایں، وانندہ مردم ضروری ایں۔ اے ہما چیزاں کہ آ ٹائم ءَ مئے سوشل سیٹ اپ سک بیکورڈ بیتا۔ اے چیز موجود نہ بیتگاں۔ اشاں تو توانے ہمے مقایسہ ءَ انچو ہمے رنگ ءَ بکنے کہ مئے آ بلوچستان ایں۔ تو آ اودا نزور بیتگاں، بلے چیزے نہ چیزے بیتا۔ بلے ایرانی بلوچستان ءَ کہ استاں اے باز کمزور بیتگاں و حتی بلکیں نہ بیتگ انت۔ مثلاً اشاں باز کوشش کتہ، یک نمونے ہمے شاہ جان مگسی ءِ گپ ءَ کناں۔ شاہ جان مگسی کہ گوں گجراں سازش کن و لوٹی برو تہران ءَ، ہمے نیمرا یعنی کرمان ءَ کشگ بی۔ آئی کشوک ہم ہمے بلوچ وت بیاں، یعنی آ فکر کنگ کہ مزنیں خیانتے کنگیں۔ و لہتے گوشاں کہ آئی کشوک بلکیں آئی جنین بی، آئی زہر ءَ کشتی۔ دوست محمد ءِ آخری ایش کہ دوست محمد ما گوشت کناں کہ مغربی بلوچستان ءِ آخری شاہ ات کہ آخری خان ات کہ آئی حاکمی کرتگ۔ ہمیشی دوران مدت کدی تک کدی شروع بوت اور پدا چون جنگ بوت؟ آیا یہ چون نواب نوروز خانی وڑا کم ما اشکتا کہ قرآن ذریعہ رد دیگ بوتا، پدا قید و بند کنگ بوتا۔ ایشی دوران مدت سال کجام اتاں کہ سال ایشی آزادی اعلان کت کہ قبضہ بوت اور پدا جندے پھانسی بوئی ہرچ بو؟ ہاں، اشانی تمامیں دوران کہ اشاں حکومت کتا، ای تقریباً 28 و 30 سال ایں۔ پچی کہ دوئیں، یعنی ہم بہرام خان و ہم دوست محمد خان۔ ای چو بی کہ وقتی کہ پہرہ کہ گرگ بی، 28، 30 سال، یعنی آنی دور حکومت ایں۔ جی، جی۔ پہرہ کہ گرگ بی، نو ای وتا کشاں ڈنا کوہان رواں، کایاں سرباز کلاتا ننداں۔ ادا ہم تا یک سالی جنگ کناں، داراں۔ بلے اے سرباز ءِ جنگ ءَ کہ استاں ادا ایشانی فائنل جنگ بی، درگت سرباز ءِ جنگ ءَ آخری جنگ بی۔ اے جنگ ءِ توکا آ شکست وراں و ہمے شکست دوست محمد خان ءَ مجبور کن کہ آ مذاکرات ءِ نیما کشگ بہ بی۔ و گجر ہم آئی ءَ ہمے وعدہ ءَ دینت کہ ما کہ استاں ترا گوں شریں سلوکے کنیں و ما یکسری اختیارات ہم دئیں۔ اے بابت ءَ البتہ نوشتہ است انچو کہ انگریز ءَ گوں خوانین کلات ءَ کتا، ما انچیں سلوکے گوں ترا کنیں۔ اودا کہ رواں یک مدتے، یعنی دوست محمد خان 1930 ءَ منی فکر ءَ گرگ بی، یک مدتے ایشاں انچو دارن، چنت ماہی ءَ نزدیکی سالے، نوں ایشاں ریئلائز کناں کہ نہ، اے گجر مارا رد دیگ ایں، در حقیقت مئے دارگ و گار کنگ رند ایں۔ دا ایشاں نقشہ کشاں، پلان کناں کہ چون بجگراں، چدا چہ بجہاں افغانستان ءَ یا بلوچستان ءَ پدا برواں۔ نوں ہمے کش بکش ءِ توکا میر دوست محمد خان ادا گوشاں چیزے ہما شاہ ءِ افسراں ہم کشگ بی۔ ہمے کشمکش ءِ تہا تو آ اے چیا فرار کہ استاں ناکامیں فرارے بی۔ راہ ءِ توکا تو آہانی ماشین خراب بی یا آہانی بنزین کٹاں۔ در ہر صورت آ باز دیر، یعنی بلوچستان ءِ بارڈر ءَ افغانستان ءِ بارڈر ءَ چہ باز دیر پش کپاں و گرگ بیانت۔ و وقتی کہ رنکم گرگ بیانت، رندا گجر ءِ دستا کہ کپنت، گڑا گجر شان دگہ مہتل نہ کن، اشان درستاں پھانسی دا، اعدام کن۔ اے نوں ہمے 1930 ءِ زمانگ بیتہ؟ اے 1931 ءَ منی ہیال ءَ جنوری ءَ، جنوری ءَ ما 1930۔ 16 جنوری منی خیال ءَ، 16 جنوری۔ ہاں، شاید پچی اے تاریخی ریکارڈ ہست نا۔ اے پچی ہما ٹائم اخباراں، روزنامہاں چاپ بیتہ، موجود ایں۔ و اے منی فکر ءَ 16 جنوری ایں، بلے اے یعنی موجود ایں۔ اے ٹائم ءَ کہ آ اعدام کنگ بی، آئی عمر، آئی وتی سیادانی گوشگ ءَ کہ من جست کتگ اتاں، آ گوشاں آئی عمر 40 سال بی کہ پھانسی دیگ بی۔ اچھا، 40 سال ہے جو۔ 40 سال عمر بی ہو۔ تو چی گوشے؟ تو، من تو باز وقت نزورن، تو آخری من جستیں کہ تو چی گوشے کہ بارانزئی یعنی دور، ہمیں دور کہ ما گپا اتاں کہ سر بارانزئی یعنی دورا بلوچ چاگرد ءِ تہا یا بلوچانی تہا نیشنلزم ءِ یک تاثیرے یا اثرے آرتا؟ جی ہو، اے وشیں کوئسچنے۔ چونائی ءَ ہو، اشی اثرات کہ استاں بلوچ شعر و شاعری تہا ظاہر ہیں، یعنی یہ احساس، تو یہ احساس ء گندے۔ دگہ دیمی یک خبرے، سلے گریسن کہ استاں، آئی ء ما اول رندا بلوچستان باروا یک جوانیں کتابے لکھتگا۔ سلے گریسن معتقد ہیں کہ در حقیقت نیشنلزم روٹ چہ ایرانی بلوچستان شروع بیاں۔ چی اودا 1920 ء کہ یوسف علی خان مگسی و عبدالعزیز کرد و آں کتا اود نے۔ چیا کہ ادا ہزارانی مردم کہ استاں ای مہاجرت نیمگ کشگ بی۔ و گجر ظلم و زیادتی مردماں انچو متاثر کن کہ یعنی یک مزنیں مس مائیگریشن صورت گری۔ و ای فیلنگ و احساس نہ تھنا ادا بلوچاں یکجاہ کن، بلکیں کراچی ء و پاکستان ء بلوچانی توکا ہم یک احساسے اڈ کن۔ شیا انچو زانے کہ 1932 ء وقت کہ کانفرنس بی، اتحاد بلوچان دومی کانفرنس بی، اشان نمائندہ رون اودا شرکت کناں، ہور بیاں، یعنی ایرانی بلوچانی طرفا چے چوناہا لیاری ء کراچی ء نندوک بیاں، بلے اودا شرکت کناں۔ و دگہ دیمے کہ استاں، ایرانی، یعنی بلوچ نیشنلسٹاں ایران ء تہا یک موٹیویشنے دا، و ای موٹیویشن تا انی ہم منی فکرا ہستیں۔ رضا شاہ ء گر و بند ہنچو، مطلب شاں، ہنچو کہ استاں، وحشیانہ و ظالمانہ بیاں، یک مثلے من ترا جناں۔ ای دشتیاری ء یک خطے اودا کہ استاں یک مردم مقاومت کناں۔ یک مردے ای نام ہوت مولداد ہیں، آ رجسٹ کن گوں وتی ٹرائب ء۔ تو اشاں کہ استاں شکست دیاں۔ اشاں شکست دیاں گڑا چو کناں ای دراہیں مردمانی سراں براں۔ او چو کیٹگا کہ مردم گوالگ ء توکا بکن، مانش کناں و کرمان ء راہ دیاں۔ تو بے سریں مردماں کل کننت۔ دگہ یک موردے ایش انت کہ یک مردے دگہ بی، آئی نام ء شے شیران۔ شے شیران کہ تقریباً ہمیشانی نزیکیں مردمے، آئی ء لوٹاں زندہ ات کل بکناں۔ گڑا شے شیران ء گہار کپ کنت، لوٹی، مئیلیت۔ بلے اے مئے گجر ء پوجی کہ شی دراں گندنت، زپنت، شی ء گوشاں و شی دراں ہم برنت۔ گوشگ ء مانا اش انت کہ گجر ء ظلم و زیادتیاں، بلوچ ء کہ استاں گجر ء ہمے متاں وقت کہ سجل دیگ شروع بیتا، آئی ء نہ گپتا، آئی ء نام ء سجل ء سال کہ مارا کہ استاں با پوجا بارا با مارا نزاناں، یعنی یک نفرتی اڈ بیتا، ہمے نفرت کہ استاں بلوچانی یکجائی ء نزیکی ء یک بیسے وتا روچ مرچی منی فکر ء اشی کاؤنٹ کنگ بی ہستیں۔ جی، تو شی بندات ہمے دوران شروع بوت، اشی یک زیادہ تر گراؤنڈ سر تالان بوت۔ ہاں، ہاں، چو بلوچ نیشنلزم ء روٹ کم کہ دیرتر رواں، بلے یعنی بارانزئیانی دور یک مزنیں محرکے، آئی ء یک موٹیویشن اڈ کتا، چون آئی ء بلوچ نیشنلزم ء روٹ کہ تو ہرچی پشتا بر بچ گجر ء زیادتی وہ قاجاریانی دور ء شروع بیتا، وقتی کہ ہزارانی مردم ادا گرگ بیتا، و برگ بیتا، دگہ جاہ بہا کنگ بیتا، ادا نفرت اڈ بیتا، باز مردم سوچگ بیتا، باز جنین تجاوز کنگ بیتا۔ تو اے گجر ء ظلم و زیادتی ء یک گجر گوشاں، گجر وقت کہ گپ ء جناں، مردمانی بدنانی تہا لرزگ کیت۔ چہ کہ گجر ء ظلم و زیادتی، اللہ رند پہلوی ای حد ء نہ بیتگاں، بلے آ ٹیما آ کہ اتکگاں، گجر آ ترک بیتگاں۔ و آ کہ استاں جہاد واسطہ اتکگاں، پچی کہ آ غیر مذہب بیتگاں، آ وقت کہ ادا اتکگاں، آنی رنگ دگہ بیتا، آنی پچ دگہ بیتا، آنی گم و گیگ دگہ بیتا، آنی سلوک گوں مردماں ٹوٹل دگہ بیتگاں۔ یعنی چو قاجاری دور تو گوشت کنے درگت کہ استاں بلوچ یکجاہی و ٹرائبانی مائیگریشن ء، پچی کہ کراچی مائیگریشن کہ مرچی بلوچانی یک مزنیں بہرے کراچی ء زندگی کن، آئی ریشگ چما قاجار دور ء چی کیت۔ جی، منتوار جو ڈاکٹر صاحب، شما وقتی مئے دیوان ء، شما یک برے پدا ما شما منت ء گراں۔ مہربانی، مہربانی۔ جی، منتواراں، شرف منداں، شما اشکنگ ء اتت، چارگ ء اتت کہ ڈاکٹر تاج بریسیگ مروچی مارا مغربی بلوچستان ء بابت ء کہ سرپدی دئیگ ء ات اور ہمے گوست ء حالاتانی سرا یا کہ آئی تاریخی راجدپتر ء سرا۔ گوں ہمے دانکاں مروچیگیں مئے وہد ء پاس ہمدا آسر بیتاں کہ دیمے مراگش ء زندمان شمئے وش بات۔